الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا ونحشره يوم القيامة أعمى قال ربي لما حشرتني أعمى وقد كنت بصيرا قال كذلك أتتك آياتنا فنسيتها وكذلك اليوم تنسى صدق الله مولانا العظيم بين مهترام محترم وشنواندغان عزيز قبل أزهاما تو فای سروری کائنات السلام علیکم و رحمت الله و برکاته را برای شما بینندگان عزیز شینلی رسالات فرایتون تقدیم میدارم و چند دقیقه مختصر در پیرامون پشت گرداندن یا راز اس کتاب الله روشنی آیات و چند حادثه جناب محمد مصطفی صلی الله علیه و وسلم برایتان تقدیم میدارم در حقیقت ان کتاب لهی و ن قانون زندگي ک انسانها اгر کامیابی میخوه ار سعادت دنیا و آخرت میخواهن باید چن به با این کتاب بزنن وار ن به این کتاب نزن اعراض بکن زندگی دنیاشانم در مشکلات و مشقتها و تکالیف و رنجها میباشد و بعد از مرگ و حالت قبرو زندگی برزخیشانم یک زندگی بسیار درداور میباشد و در آخر این کتاب سته ک سبب نجات انسانها هم در دنیا و در زندگی برزخی و هم در آخرت میباشه و الله سبحانه وتعالی حالت و کسانی که اعراض کردن پشت کردانیدن اعتنا به این کتاب نکردن مال و متای دنیا زیب و زینت دنیا اونهاره به خود مشغول ساخت ونبئ ان كتاب متوجب تلاوته از ونبى شدند و نب احکام از الله سبحانه وتعالى تعالی حالت چنین انسان ها را و چنین معرضینی را که هم در دنیا پشت و الله سبحانه وتعالى تعالی در سوره طه اعرض عن ذکری فان له معيشة ضنكا ای کسانی که اعراض کردن پشت کردانیدن این مال و و زیب و زینت دنیا و را به خود مشغول ساخت دل به دنیا بستند شاعری می, می که و شعری مفهومشیست است که اگر مسلمانی می خواهی چنگ به این قرآن بزن والله الله سبحانه ومن أعرض عن ذكري فإن له معيشة ضنكا الله مي فرميات كسي إعراض مكنا أزين كتاب من أزين ذكر من أزين قرآن أز أحكام أزي أز تلاواتي أزي أز مفاهيم أزي أز اي قانون زندقيس أزي كي إعراض مكنا پشت فإن له معيشة ضنكا برای از او زندگی تنگاتنگی برایش داده میشه یعنی زندگی دنیایش روحی آرام نداره فکری آرام نداره زندگیش در یک حالت استراف قرار داره یک حالت ترس و مرگ قرار داره هیچ از زندگی لذت نمیبره الله سبحانه و تعالی میفرماید فَإِنَّ لَهُ مَعِيشَةً ونکا زندگی دنیایشان و یا اینکه زندگی برزخیشان یک زندگی تنگاتنگ یک زندگی پر از مصیبت بلاها میباش و ایسه که الله سبحانه وتعالی میفرماید که و نحشره یوم القیامت اعما صرف زندگیش تنگ است آیا مصیبتها سرش آمده بس نی الله سبحانه وتعالی میفرمای بعد از ای

واز ی بین... نعمت لهی باید ما استفاده خوب بکنیم این امانت الهیاست ک چشم الله برایمان داده نمت ازیه وبزترو بهتر بودنوو ی نمت چوت ما قدرش میدانیمب از کس پرسانبکنیم عزم چشم نداری چ میواهیمهمیواهمک می برایم الله شمب بزرترین نمتازی نمتهباید قرآن بخوانیم عزیزانم به احکام قرآن چنگ بزنیم و مفاهیم ازیره و کوشش بکنیم این قرآن به خود در چیز تقسیمات روزمره زندگی خود به خوردن و نوشیدن ضرورت داریم بدون از این زندگی امکان پذیر نیست و بدون کتاب خدا هم زندگی امکان پذیر نیست زندگی هست اما زندگی انسانی و زندگی که در او شرافت باشه زندگی که در او عزت باشه بدون ان كتاب نيز ربنا اتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب النار وصلى الله تعالى على خير خلق محمد وعلى اله وصحبه